قرآنی هدف و تقوا کتب علی الذین من قبلکم فرض باسوسد من قبلکم دی من قبلکم علماء شخصیت دی من قبلکم فقط انبیاء کننا اوصیاء کننا اولیاء الہی کے متبت فرض صوفین حدیثیت اولیاء الہی کے فرض صوفین عام فرض صوفی چیشتمین بلکہ امت کو نکا قبل لیتے کہ امت کو نکا فرض صوفین بلکہ اولیاء کننا اوصیاء انبیاء کو نکا فرض صوفین لیکن چونکہ پیغمبر اکرم فیقنا کھری فیق امت پہ فضیلت اتنا زیادہ ہے کی وجہ سکھا خدا وند تبارک تعالی ذات کو گوسی نتان اندر سے نتی کے سفارش بے سے چونکہ شرافت کو لے اس کے تیوت کی وجہ سکھا تو خدا یزگول لاکھ لاکھ شکر تقوی پرہیزگاری صوفت سے جب دی زمانہ بیانو دی زمانوں لیکن حساس زمانے شیاطین اور دجالی نظام تمام عالم چھتے ظلم و ستم انگان زمانے جبینو اگر نتاں خداوند تبارک تعالی ذات کو نہ تغریس ہونا رہنا تباہی تباہی جبینو چک پتے دی زمانی خصوصیات پہ یہ خدا نظر سے نمور گائی پہ کو معنویت مرحوم سبزواری بھی آپ کو منظومہ سبزواری ایک فلاسفر کو میں نے چکن اور دانشمند بہت بڑا دانشمند فقیر سے بہت دانشمند ان کھوئے بھی آپ پہ منظومہ سبزواری میں کھو سے عرض بے چک پتے بدترین زمانوں دوئیں نم نسے درمیان نور رابطوں ختم سونا رہنا دو پتے سے بدتر زمانے میں پروردگار نظر سے رابطہ ختم گایتے کو یو دے معاشرہ بھی موت جی وحلا پوری دنیا انہوں دنے موت مصنوعی طور پہ کا ظہر الفساد فی البر والبحر بما کسبت عید الناس میونی سوسے لغپی کا بس بیتے تھی جرائم کنی وجہ سکھا دخ نم نسے درمیان انو در رابطوں پروردگار نظر سے رابطوں منقطع بھی آئیتے تھی کوششی دی موقع بھی انو مطانا ماہ مبارک رمضان تھوب سے الحمدللہ دلی سعید مغا آخری ماہ مبارک رمضان انو تھن ہوئیتے تھی گاملہ حدیعہ تبریک عرض دیت لیکن ماہ مبارک رمضان کو ودا دیالا دلی ودا دیں نتیل لسکیل بین ماہ مبارک رمضان امام سجاد علیہ السلام فی اپنے صحیفہ سجادین تقریباً 200 کچھ 79 کوئی بھی اپنے خطبے دعائی خطبہ چکے دو مخصوص وداع ماہ مبارک رمضانی دو دنی زیر بولے گی نا استحباب یو انشاءاللہ مومنین مومنات کو نیسی دے خطبو دے دکھو دعا کو امام سجاد کے اپنے نتنگامہ سے تلاوت دیس دو دے نقصان سے خوبصورتی اچھوں سی السلام علیکہ یا عید الاولیاء لے عید اولیاء یریخہ نئی السلام کو السلام علیکہ لے دے شہر خدا یریخہ نئی آخری سلام جس آخری سلام یعنی سلام اب لسکل سلامی ایک استقبال سلام امام سجاد فی اپوسی چوک ماہ مبارک رمضان او منا استقبال سلام چک بے اور چک درین آخری سلام چک بے کہ مطلب جو ہے تا سال آئندہ تھوڑی من ماہ مبارک رمضان لگودا دے دب انو بعض کلمات کو لے گنا خوبصورت کسال بیوت کی یا شاہ بھی وحلت سام تیر گاؤں سو سے پا اولیاء الہی لا
لیکن دری نئی درمیان نو گوین نارنا سنین کن سرین چیانا گدا دے سنین سر گوینیو اوم وقت کو دونو برکات مدرسے یہاں ہو سکتا شخصت پا دری گوینیو لیکنا سنین کن لتنگی گوینیا نئی درمیان نو گوینیو لیکنا وداد آئے کو لیکن بہترین چیز کو نہیں ماہ مبارک رمضان یو فری اوم پر دنک سر روزے اور دین دیو منا ہس کے عید تک روزہ حرام دبی بال لسا اولیاء الہی 6 دن روزہ دکھ ضرور ہفتہ کم از کم روزہ دکھ سام نہ سام کو روزہ مادوک پر گلے سو ہمیں زور کی فرصت دینے الفرصت تمر تمر صحاب فرصت کو تو نہیں نتی بیک تھوستری پہ تفصیل کو سوہی کھر گالے گوین اوس اور دری ملک جہر گالے سو سام نہ سام کو وہ سی گٹھینا دیکھو یاد نور گالے سو دیکھو قرآن بہار ان میں یہ تیتی ماہ کو اون سنا قرآن سے لو مگوا جبی نہ ملک جہر گالے سو فرصت زندگی ہوئی ہس کے ملک الموت تھون منا انسان لگوزنی ہائی لیں گا سام سے زندگی دے سکتا لیکن دی زندگی میں انو ناں یہ فائدے چالن فنت چھو دل زادے با دی بھی ناں فائدہ لین فنت چھو ابا اسکندر مالسے لتھون منا یا ذوالقرنین مالسا چکی لتھون منا قبر کن لیگ چھنچے قبر کن اوور کو تھومیت چی مالک دیسی قبر کن چھنچے چھو قبر کن دیت قبر کن چھو اما دبی کر دیسی یوتی لوح کو نگاہ مالک جو ہے دیو 2 سال دیو 1 سال دیو 5 سال 5 سال مالک جو ہے لوح چی دیسی چیک لطری سے دی چین دی قبر کو مالک جو چھو قبر کو نیت اما دی کر دیسی یوتی دیکھو بھی کر 2 سال پہلے دی حساب چھو قبر چی زر منا کھولا عرض بلوٹی نیا قبر لوح کو زندگی کنا چاند سے فائدہ لنسد آخرت کو چاند سے قصد بسنے دے حساب پہ کنا قبر لوح سے کو زندگی نے فائدو کو معنویت طرف لا آخرت طرف لا گوسے دکھ ہوتی لوگ اس میں تو دی فلان دی شیز خان کو دکھ لیں نتین چاند سے نتان سی چھنچی درنگ یار زادیانو استفادہ بس پہ کو چھنچی نتان سی تصور حساب کتاب چی بھی آئی چونکی مطلب جو ہے زادیانو چین نتی کے نلدن زرے دخصان سا فرصتین مؤمن کن جوان کن دخصان سا فرصتین سجدے بے سنا سجدہ بیانو صرف یوزر خدای یہاں بخشش بس خدای یہاں بخشش بس یہاں دن زبردست مہمانی نگل اسکت زرے کیوں سنا نصیحت سلامت جاس اما نی کن اطاعت چی ملدن نی کن عبادت چی ملدن یوزر انم بخشش لزو خالی یا چارہ دے تمالت دے دو خالی سجدی سو کن بخشش دے خدای یہاں بخشش بس خدای یہاں بخشش بس یو زرن اگر چھنے اوہنا بے خدای جا بخشش سام سے فضلت یعنی یاد سجدہ چک کو بینو بس بے خشوع خضوع پہ تمام زا عبادت پتہ ممکن اگر نتیم ریاض سمعال دانے دنے دے گسو ہو پتہ یا سجدہ چک کو بینو پروردگاری سے بخشش دے چونکہ مہمانی خدای مہمانی دعیتم الى ضیافت اللہ سکت ترے کیوں بھائی یعنی یہاں صحت سلامت جیسے ماہ رمضان تھک چون سننارنا یہاں سکت ترے دعوت دے سے کیوں بھائی اما چام پو سکت ترے کیوں بھی دے مہمان کنینا چام پو قیدیوں ہو سے زنجیر کن کھرے سوسے غور زنجیر میں جیسے زندانیوں سے عمرت مہمانی نو آزاد قسم کن سعون آزاد انکان کن ممکن اندی بھی صحیح استفادہ مگوا یا دوبارہ زنجیر سو سننارنا دخصن سے فرصت انکی مطلب جو ہے کہ زنجیر کو چھوڑ گئے تھو اتی نفس امارا جیبیانو نتن گرفتار سو سے نتن چی سے یکتین چی سے نتن اتی لگتی کے چی اب چی میں تو صرف نتے بدن پہ نتے فکر دے
دی ماہ مبارک رمضان نواتن خستون جاسه توستون جاسه سکم سن جاسه خدای مهمانی اسرار کنه چکی جدی اون ذات چی که کم از کم زندگی که یار گو تربیت گو لگتے نیو کہ سٹروک کو لکھانے سے کبھی تستنے کہ روح کو لکھانے سے تستنے جو اصل چیز پوئی اور گو پھانس گو ان قبرے میں اور گو رول گئی گو لسن رول گئی اول نطفہ آخر جیفہ آخر کو مردہ تو مطلب کہ زمین کے گل مل سو سے ختم گئے یا سبیانو خط کی چیز کو ماتے سروک کو ان پر کتے سروک کو لناتے چاند سکتا سے خدای مہمانی دے سروک کو مہمانی دے اس پاہی دے سروک کو چھن سے توجہ بے لیکن نانت سو حقیر کنی سی یا دل دکھو بے سلزائے سے یا بدن کو لگتا سنا خالی افطارینا خالی سنزارنا خالی زچہ سی یاس مانے رنگل سو چام کو خوش قسمت دبنا اعتکاف لشخص دی مہمانی خدای نے مہمانی کے مہمانی ما انتہائی گندے خرچہ دی کر او منا ماشاءاللہ قبلہ آغالی عباس کی آپ دی ابتدا سے کھانے بسنا یہ پرورش بسے دی کا بڑا زبردست کم از کم 47-48 سو دون گامہ دی کا اعتکاف لمالا جو ہے بڑا زبردست مہمانی میں مہمانی کھرنات ہے مہمانی اعتکاف لے گئے زبردست لیکن پھر بھی کم اتی پورا انہیں لینا 47 دو پر دونوں بھی دکھاؤ لینو البتہ یا 18-20 مطلب ہر سال دیکھا ہوں آخری یا مطلب جو ہے جہتی جاگنیس دی کا التماس دعا ذر بلا ان کی حاضری تنگ اندو ہے لیکن جو ہے بھیک ماشاءاللہ سے دی ماحول کو دید شہدائی خون برکلہ رہبر انقلابی فیقتے خون برکلہ دیگی اعتکاف کے انہوں تھال ہوتے چونکہ معنویت دو سب جوان نوجوان سو 3 دن تربیت یہ علماء کلنا فان اندر سے باقاعدہ تربیتی ایک کرس تھی 3 دن کرس معنویتی کرس یہ لے گنا قابل ستائش ہے قابل تقدیر صحیح دینے دیکھے ماحول چی دی وقت کو لے گنا ضروری اعتکاف لے گنا ضروری اعتکاف یعنی باقاعدہ یہاں مسجد خدا انہا پو کھری مہمانی زاد یعنی باقاعدہ اون سے پھان اندر سکتا ہے تلوندی کوئی کچھ ہم سے فضیلت ہی چام دیو تو کوئی سرگال سون اما چام نوجوان کن یا اول ماہ رمضان کر آخر تھنمن گٹی سے سرگال سون تو خدا جواش یہ بہت خسرت دنیا والآخرہ ذالک هو الخسران المبین جوان تو سکیور با خدا یا اللہ مال سے چنگ تو اپنے چنگ یا اپنے چنگ کھل گئے میں چک وہ 6 ہو سے چک وہ 4 ہو سے گئے تو خدا لا حول ولا قوت اس لیے مصیبت ایک بلا چی مطلب گرے ایک نتی معاشرین عمر اتدخونی ہے عذاب لولا رجال خشعون و اطفال رزعون و صبیان رزعون و انعام رتعون لصب علیکم العذاب صبا چھارمد خشوع و خضوع بے مسجد آباد بیایتے تھے چھارمہ امت سو پنارانا دے نور بلان کن نت سو پنارانا دے دیفو بیمون نت سو پنارانا اور دے بالبس چوچت ہو بھی بالبس کن نت سو پنارانا لصب علیکم العذاب صبا عذاب انتہائی تیزی کے ساتھ اللہ تیزی نے لے شہوہ میں سے عذابی میں گرفتار دیں پر لیکن دی چھارمہ دی مسجد آباد بکھان کن دی بزرگ کو ری سفید کو یون مسجد یون مناجات یون توسل یون فریاد و فغان اور بلدس کنی اور دے بھی علاوہ حیوانات کنی ساتھ سام پو مناجات دے بیافو بیمونی سی مناجات دے بیافونی مناجات دے یہ تو اتنی دیکھون غطا انسان سام سے غفلت انرگل گو دونی وجہ سے کہ عذاب قومی نہیں توسل وجہ سے کہ امام حسین جیسے متوسل سو وجہ سے کہ نتی کا عذاب ہوگی میں نارنا عذاب لیکن تو لہذا اعتکاف لے گی چھوڑ دکھوں آگے کا پوزی بہت بڑا زبردست معنوی ایک ماحول چیز ایجاد میں سے اور دبانا جو علم و کمی
مختلف تكون جامع مسجد نتیجے یا جامع مسجد کو خیر ایران جامع مسجد کو خان سا رفت و آمد کے تیتی مسجد کو دونوں طرف لسا دیکھو بس یہ رجا اور ثواب نیت کا وانا دیو لیکن زبردست کون تبریک عرض دے اعتقاف لشخان کن دیونی بھاری مبارکی دیون سا مخصوصا نوجوان کن تازہ بلوغ تھن بیتی دے نوجوان کن دیو چوک کن ایک کاش کن گاں سے یہ ایریے نیت کھن نوجوان گاما اون سے مسائل شرعیانہ اور پروگرام کن سے لیاموں آستانہ بہت بڑا زبردست پروگرام اتعاموں سے سوچو تبلیغ بشی یہ صرف ففام اس کے انتظام سے پریشانی یا ففوس کیسے نہ دولت تربیت لوگ سے لوگ اصلاً خواہ مطلب جو ہے توجہ چیدان ہے حس کے مطلب جو ہے یہ چھرنا احترام مبہ نہ فلان مبہ لگی فو نمو چتن شور جو فلان سون جو اے سون جو دو سون ہاں یہ چاند تو کھولے تربیت ان سے یہ کھولے دین کو چاند تو سب سے یہ اول جنی کہہ رہا آخر تو من دنیا سب سے دنیا رسم و رواج پر یہ ان کے سوسے مفاد خاطر مطلب جو ہے کھور دیتے ہیں یہ ہمیں سکھایا نہیں ہے یہ پبلک سکول انتاز کبھی یہ کھولے دین مطلب جو ہے فکر چیبہ مستف آخرت چیبہ مستف خدا مت نہ رہنا پھر کھے کھڑا ہر شر دن نہ رہنا کوئی پریشان کوئی دکھے نہیں دونوں پھر مذمت تو سوشل پیار کو اس کی یہ نام جیسے تیرے پھولا لے پوچھا کیا میں پیار لو تم سے کیا پیار کو اس سے لے پوچھا کیا سون سے کیا آخر سون سے یا خلی سون سے تے مسئلہ چوب لے پوچھا کیا روزہ چیبہ سے دیکھتے سب کو چیبہ سے دیکھتے ہیں رہتے نام جیسے صرف دیو منبر کو نہیں رہتے سی دیکھو یہ تین علماء کو منبر کا ذہن ہے جس میں نیت تبلیغ بیان ہے تبلیغ تمام جانا مطلب جامع دے نہ نہیں تبلیغ دے بارہایت ختم اللہ رسول بھائی زمانوں میں کہ خالی مطلب دے زمانوں پرانا زمانوں میں دے خدا دے وہ عالم موبائل نہ دی فلان نہ دی تو اصل رابطے میں تو دلی تمام دنیا کلوز سو سے دی دیکھو بھی لوگوں سے کامرہ چین جمع سو سے پوری دنیا دیو حلیت پچھو تبلیغ ذرت چی معنیت ذرت چی گاہ زمانی گلمتی دنپی علماء کن خدا المغفرت دس خدا کون درجات کن بلند دس خطی حساب پہ کون تبلیغ دس پہی لیکن دو احسی علماء کن بتے دوسرے علماء کو شر گئی دوسرے علماء کو بھی بیعت ذمہ داری سے اس کہتے ہیں اور دوسرے زمانے عوام سے ذمہ داری دنپی پتہ سزلے گی اس کہتی چاہے زمانوں دن پاس ہم تھوڑا میں پیان چی بھئی دی بنا یہ کھن آگا یرونگو تین چی بھئی زروانا نتانا مطلب جو ہے پتا گوام ہوتا آگا دی ایک بھئی نارا چی بھئی نارا چی کون سے میں پتا گوام ہے خبر گوام دھیرے پوری دنیا انو چی بھئی میں میرے سامنے لیے تیرے لفظ دے لفظ دے لہذا دی زمانوں تو خطرناک زمانے دی بینوں اتنگ آمد بیدار دو پروے سے دی بینوں اتنگ مخصوصاً دین اگر زندہ خد نہ رہنا دین نتی معاشرے میں زندہ خد نہ رہنا انشاءاللہ معنویت زندہ خد نہ رہنا انسانیت زندہ خد پن اخلاق زندہ خد پن سو سے احترام خد پن سارمت سن سے احترام خد پن اگر دین نت نہ رہنا دے معاشرہ دیانو اصلاً بے دین معاشرے میں نت سارمت سن سے احترام نت پن نہ سوسے اتنا امر احترام میں تن نصری میں احترام میں تن بارہا ایک خدم اللہ عرض دے دیو امیر المومنین نا جل مظہرہ سلام اللہ علیہ جب پہ لسکن غال پیغمبر اکرم جب پہ شخصنا یا زہرہ یا نانا جو سے لس گاما یا رکھا گن پھرون لس گاما علی ابن ابی طالب غزر منر کے علمے جب پہ جلے چکیو کسال گمت خدا جواب سگنارا خدا نہ تھت کو نسنی پینو تھت کیچک سن دے تھت کو فقط خدا لے میں پتے چھت کا میں کتنام سے تھت کا سو گر دیکھو چاہ باہر بوچھا منی سام اللہ عام اللہ سام اللہ بوچھا انہوں جن سے کھور گئے کو والا لے گی تکلیف دو کو پکتے مطلب جو ہے باہر پیکا چھوچھو مگوانا دو چوکونی لوگ بوچھے میں ہرو برو گئے کو لے یہ سخت دو پر دنی پیغمبر اگرامی بھی آپ کو سنگالا ناجو پہ لس کلا نگا دے تمام چیز کو نیچے دینا گا چاہیس نتینو چام سے تو ہے حیابو سوسو موبائل کا دکھ سنا سلیمو دکان کا تانا تمہیں سلیمو کو تمہیں دکان کا لا الہ الا اللہ گون فیو سنا ہانا ہی نو مطلب دکاندار ندرسے
ये आगे थोन मना अखोन से थोन नारन गोन के दाखोन तो थने तंगत में नारन असलन खान दे यो तो नतीन मतलब छल गैरत ची देने में से ले स्त्री वो क्या ना नु तो नसो से दुकान से गोन लागो ये नीला तियो नीमो चेरे बाहर नाम दुपा अशिपो चेरे नाम दुपा दूसरी बुचेरे और सुखाऊं दूसरी को श्रीमो दोन चेरे गोमो चेरे दुकान के तामी दे दियो नतीन हया कम सो अलामतीन नतीन हया कम सो भाई मुआशरा यो तो सिर्फ जिक्र मुआशरी में हया खत्म सोना ईमान था खुद ब खुद हदीस ने दिन इसका जितर सनमन इसका चिबस ये न नियो चोख कोई मकरूनान हया और ईमान चिप को सोना रहना चिप को खत्म हुए हया खत्म भी नहीं होती नहीं तो भरी नते बारहा थन चुके नहीं होते मतलब चरस ना दे अफयून ना दे मुख्तलिफ किस्म की मशरूबात ना दोन गावा जिबी हराम में वजह को जो इंतजाम कर गानी का नते प्रेशर तम वजह को यो इंतजाम की चीज को रोज माशरत सीखना रहना फिर यहाँ तमीज नहीं लिहाजा माह मुबारक रमजान दी आखिरी जुमा में ऐसा इंशाल्लाह कोशिश भी नामूस खान को सोचे नामूस एहतराम सो सोच में भी अतनाऊ खान को कदर बेशिक अतनाऊ तो खुदा ही जवाशिक आंगो जिंदा योजना आंगो एहतराम आता योजना रहना अति एहतराम जीवा को ओ बारहा अरज बेस्ते हैं बारहा अरज सो भाई मुख्तलिफ दुखूनी नु पैगंबर अकरम जापते खिदमतियानु सूच कौन सन शिकायत या रसूल अल्लाह या तांगल इरिस बिरिस चावे में महरूम बसत पैगंबर जापो समंता से अतोलस कदर वना अतबुज गोए खने चर अबा पैगंबर जापते दौलत सराय थोनी मान को शेर चिखोसी मतलब जो है जरिन खोसी ड्रैगन सो जिब्राइल बाप सना पैगंबर जापते खिदमत नो अरज बलो दिवा के मुताहदीस के मुताबिक या रसूल अल्लाह सूवी दावा को शिकायत को सुनो दो को तुलो अतबी शेर को यहाँ लसना जैसे खुदा से अतबू शेर नजर या रसूल अल्लाह ये तो से मस क्या दर बदार से तविस तुम्हार तंगांग अरे अल्फाज जरे में तविस तुम्हार क्यों से थारे मरे में पतंगाले योस के स्लीमें योस केसना देन खोल जा सकते नतांग से मालूम आती है कि लिखतो चर पूरी सुताले खान त्रन्मो से नतांग जान से जो बरन दुखाई छातवा हला योल मतलब देखो गोद जरा ना यो छात गोद जरा ना नते खो तो नहीं छाप को से दुखाई दिली या रसूल अल्लाह को जवान संगी तमन्ना इस पर ये या रसूल अल्लाह चिप यो जवान सों से यार देख बाल चिकाल देती तमन्ना तो दोनी तमन्ना तो भी से और निसरसियो तमन्ना छियो या भी पुहमी खांग नकाबरी निगाह पे तमन्ना छियो दी तमन्ना निस्पयो तमन्ना छि को नबी है तमन्ना छि को यो खलजर कुल नबी करे से अगर नला मिंडी मलंगा अतशे से मिन नन नारंगा फकीर छि तो बस ये तमन्ना को भी मान पोंगा कुरिना नुंगाले मिंडी मिन जोजर मिशिस ngam chingal मिन जोजर अल्लाह अकबर ये जब कहा तो दी देखो जुंगो जरगना पैगंबर अकरम को अब्र बहाल तो छिमता खशख सन तसलबु मा खान खिरी माल गामल अभी खान खिरी माल गामा अभी खिरी अति खान को चांस में देखो ना ये यो इनके मतलब अकन आमो छोड़ो नेमत नहीं आमो जिंदा यो खान कौन गिरी खान सो से माफी दिली माफिल तो कामोल खिलन माफिल तंगी मिले आवो ये माफिल मतलब बख्शिश भी नी कन चा खता जो सोचन माह रमजान से मेहमान खुदा में खुदा गवाह है अगर दुआ कबूल होगा 12 तजुर्बा तो इसलिए आने जिंदा तो खान को लग चाबी खा वाला रहमत चाबी ना खोली दिया खुदा से दुआ चाबी खान खोली आता जिंदा यो ना आती इस पल बोल से तासना वाला जो है सोचो से दे माफिल जुन आता यहाँ बख्शिश बजंगल यहाँ खिदमत ची मसूम उन देखिए उन चीन ची ईदी मतलब चीज तमस का गंचस ची क्यों सना आता हूँ ना साम शिकायतों में तुम्हारे लगता है तो औलाद पुलिस्तान में तो ना दी शिकायत मुमकिन कभी मतलब जो आता उन्हें गलत देखो लेकिन फिर भी जो आता इन आऊँ खुदा ने वास्ता खोई बदुआ फोगना रहे कभी जिंदगी शर्म ले लिया आप जहन
زين نجو وانا لهذا ديرين خان سما اتنا امو زندہ یوت کان کو من نارنا قبر کو نگا سون سزا خاتحہ بات ہے بس دخسن سے مہمانی خدا یوت من کو جو لچی تھکے سونا انشاءاللہ تنگامی دعاؤں قبول بین خدا یا یرید گزگونا نزگا نائے گاما دماغ مبارک رمضانی میں گناہ کن بخشش بس یا اللہ